چاچا ٻڌو هوم تون جواني ۾ وڏو دلير هوندو هئين. هاڻي ڀاڙيو آهيان يا. منهن مان ته ڪونه ٿو لڳين. منهن مان تون به ماڻهو ڪونه ٿو لڳين. چاچا سولي نموني سان ڏس، آهيان ته انسان، پوء توکي ڇو نٿو لڳان؟ بس ابا، انسان جي مهانڊي ۾ به شيطان گهمندا ٿا وتن. شيطان جا انسان ڏسڻ ۾ ته اچي ٿو نه. ها ڏسڻ ۾ اکين جا ڌوڪو ڪونه ٿيندو آ. ٿيندو آ نه؟ ڌوڪو ته ٿيندو آ. پوء توکي ڪهڙي خبر مان ڪير آهيان؟ تون ته لڳين انسان ٿو. ها ٿي سگهي ٿو جن هجان. نه چاچا، محسوس ته ڪونه ٿو ڪرائين. جن محسوس ڪرائيندا آهن ڇا؟ در تنهنجو اچي کڙڪائيندا، توکي ٻڌائيندا ته مان جن آهيان. چئن ۾ محسوس ڇرڪ ته ٿيندو نه، تو مان ته ڇرڪ ئي ڪونهي ڪو. ها اها ڳالهه آهي. توکي ڇرڪ نه ٿو اچي. ڇرڪ نه ٿو اچي. اک نه ٿي ٻڏئي ها نه؟ ها سائين. ها هونء به ڪاڻي ٻلي جي اک نه ٻڏندي آهي ڪنهن تي به. اهو ڳاٽو ڀلا هيئن ڇو ٿو ڪرين؟ اهو هن جي. ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي اچي. اچي ٿي. اچي ٿي. شڪر آ شڪر آ شڪر آ. ڇا ڪندو هئين؟ مان هوٽل تي مزوري ڪندو آهيان. ڇو؟ ٻيو ڇا ڪيان ڀلا پيٽ پالڻو آ نه. پيٽ پالڻ جي لاء پني به سگهيندو؟ پنڻ واري هير مون ۾ ڪونهي نه. اها وري اسان وارو دوست آ نون اهو پنڻ جو هوشيار آ. ها. ها. پوء تو ۾ عادت نه پئي آ؟ مون ۾ عادت نه پئي آ. پنڻ ۾ وڏو فائدو اٿئي. اسان کي الله بچائيندو پنڻ مان. هوٽل جي مزوري ۾ ڀلا آهيون. هوٽل جي مزوري ۾ ٻڌو اٿم ته اتي به حرامپائي گهڻي هلندي آهي. پوء حرامپائي ته ڪندا آهيون ڪونه ڪندا آهيون. اڇا پوء هوٽل مان گهڻو ملئي؟ 500 ملي ويندا آهن. 500. گج آهي شڪر آهي. جوا کيڏين؟ نه نه اصل نه. کيڏي ڏس ٻه ٽي دفعا هڪ ٻه ٽي دفعا کيڏي ڏس. مون کي هلائڻ ئي راند ڪونه اچي ته مان جوا کيڏان ڪنهن سان؟ هلائڻ ئي نٿي اچي؟ نٿي اچي. سائيڪل ٿورئي آهي جوا آهي بس کيڏندين ته اچي ويندئي. نه جوا به ڪيئن کيڏان مون کي اچي راند مان به کيڏان نه ائين نه تو جهڙا ٺڳ هڪڙا ملي وڃن 500 روپيا ڪڍي هليا وڃن ته پوء مان ڇا ڪيان. توکي ڇا ٿو نظر اچان مان ٺڳ آهيان. سائين هاڻي توکي محسوس نه ٿو ٿئي نه. ٺڳ مان آهيان محسوس مون کي نه ٿو ٿئي ڳالهه الائي ڪهڙي ٿو ڪرين ڀلا ڏي حال ڀنگڙي ٻنگڙي پيئندو آهين. نه نه ڪجهه به نه نشو بس مان ڪيان ئي ڪونه. ها معنيٰ پيدائشي ٿورو ذهن ڪم گهٽ ٿو ڪري. ٿو ڪري. تڏهن اونڌيون سڌيون ڳالهيون ڪرين ٿو. ها با ها ها. ها سائين ها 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 سائيڪل هلائيندو هئين يا موٽر سائيڪل؟ ٻئي هلائيندو آهيان گڏ. گڏ؟ گڏ ٻئي. معنيٰ موٽر سائيڪل به انهي مهل هن سان گڏ ٻڌندو هئين ڪيئن ڪندو هئين؟ سائيڪل موٽر سائيڪل جي مٿان رکندو آهيان وري ڏسندو آهيان جتي تيل ختم ٿي ويو نه پوء اتي وري موٽر سائيڪل جي مٿان سائيڪل کي رکندو آهيان. موٽر سائيڪل جي مٿان سائيڪل کي رکندو هئين. رکندو هئس. وري تيل موٽر سائيڪل جو ختم ٿي ويو. وري موٽر سائيڪل سائيڪل جي مٿان. ها هاڻي منهنجا ٻئي ڪم اهي آهن. توهان کي ڪجهه سمجهه ۾ ڳالهه آئي؟ اها ڳالهه سمجهه ۾ نه آئي. توهان ڪڏهن ڀلا هلائي آهي سائيڪل يا سائيڪل موٽر؟ نه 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 نه. مراڳي نه هلائي اٿو؟ نه اي اسان جو وڏو جيڪو سائيڪل جي حادثي ۾ هليو ويو انهي کان جيڪو ننڍو هو اهو موٽر سائيڪل جي حادثي ۾ هليو ويو انهي کان پوء پاڻ چيوسين ته ڀائي هو ڦيٿي واري چڪر کان الله بچائي گڏهه گاڏوڙو هلائيندا آهيون بس گڏهه گاڏڙي ۾ نه ايڪسيڊنٽ نه ڪو مسئلو نه ئي ڪا بريڪ نه ڪلچ الائي ڇا ڇا جيڪو ٻيو هوندو آهي اهو ڪونهي. نه ان جا لگام جو آهن لازمي اهي ته سڌا ڪرڻا پوندا هوندا نه جا گڏهه پاڻهي هلندو آهي جا. نه نه لگام گڏهه سياڻا آهن توکان ته سياڻا آهن. اهو ته مون کي لڳن ٿا گڏهه سياڻا آهن پر لازمي لگام توکي وڍڻو پوندو نه ڇا گڏهه کي لگام ڪونه ايندو ائين آهي. نه لگام مان نه به ڏيانس نه ته گڏهه کي اها خبر هوندي آهي ته ڪاڏي هلڻو آهي ڇو ته ڳوٺ کان ٻني ٻنيء کان ڳوٺ. نه گڏهه کي ٻيو ڪم ڪار ڪونه هوندو آهي. گڏهه کي ڪهڙو ڪم هوندو. ڇو واري ڍوئڻي بجري ڍوئڻي. ڪهڙو گڏهه جيڪو آهي ايم پي ايم اين اي آ. نه پوء ڪو ته ڪم هوندس نه جيڪو ڪرڻو ڪهڙو آ. گڏهه ڊي سي مختيار ڪار آ. گڏهه گڏهه. ڪجهه ته ڪرڻو هوندس نه هاڻي اسان وارو هو گڏهه ڏس سائيڪل موٽون ٿو ٺاهي پيو. ڪهڙو گڏهه؟ هي انو اهو به اسان وارو گڏهه آ نه. گڏهن کي ٻيا ڪم نه هوندا آهن جا. وڃائي ڇڏي وڃائي ڇڏي اڄ منهنجو ڏينهن هليو ويو. ها. بس اجايو. هيء اجائي ڀونڪ به خراب ڳالهه اٿئي. ماڻهو ڪو ڪم ڪار ڪري، ها واپار ڪري. نه نه اصل نه. واپار ڇا مانگي، 500 مان ڪهڙو واپار ٿيندو. ٻني اٿئي ٻني؟ نه ٻني به ڪونهي. ٻني به ڪانهي؟ ٻني به ڪانهي. شادي ٿيل اٿئي؟ نه ڇڙو آن صفا ڇڙو. شادي به نه اٿئي ٿيل، پوء 500 جو ڇا ٿو ڪرين؟ 500 بس اهو کاوان ٿو، کپايان ٿو، وڃايان ٿو. کائين ٿو، کپائين ٿو، وڃائين ٿو، کيسو ڦاٽل اٿئي ڇا؟ نه کيسو ڦاٽل ڪونهي پر اهڙو وري ڏس ملي ٿو وڃي ڪو دوست ڀلڙو تو جهڙو ته وري لازمي آهي پوء ان تي خرچ به ڪرڻو پوندو نه. نه ان کي وڃائڻ نه چئبو آهي، ان کي چئبو آهي دوستن تي خرچ ڪئي ته معنيٰ اهو سمجهه پوک جو جيڪو فصل هوندو آهي نه ان جو ڄڻ ٻج پوکي. بس هاڻي تو جهڙو ڪو ڀلڙو دوست هجي ان تي معنيٰ خرچ ڪرڻ چئون ته هي آهي نه باقي لسا هجن ته تون ڇا ٿو سمجهين اهو وڃائڻ ٿيو نه. بس ابا تون هاڻي ڳالهيون ٿو ڪرين انهي ڳالهه وانگر جيئن رازا نه هوندا آهن ڏور ۽ شاهول تي ڪم ڪرڻ مان به انهي تي آهيان نه سائين. شاهول تي؟ شاهول تي ڏور تي جيڏانهن ڇڪين اوڏانهن هلان. مزوري ڪئي ٿي ڪڏهن؟ نه مزوري نه ڪئي آهي. مزوري به نه ڪئي اٿس. هوڏانهن جو چئين ته هوٽل تي مزوري ڪندو هئين. هوٽل تي مزوري ڪندا نه، هوٽل جو ته ملازم ٿيو، ويٽر ٿيو نه، مزور ڪيئن ٿيو؟ اڇا ويٽر ٿيو. ويٽر ٿيو نه سائين. ويٽر موٽر تي آ؟ نه نه بٽڻ تي آ. ڀلا هڪڙي ڳالهه ٻڌ. الائي ڪهڙي. هوٽل تي مان اچان، مان کان ماني، ٻڌي. پوء سيٺ کي ٻڌائيندي ته هن چانهه پيتي آ. ها جي ٻڌائڻو ته پوندو نه. نه مون ماني کاڌي. سيٺ کي ٻڌائيندي مون چانهه هن چانهه پيتي آ. معنيٰ مون سان رعايت ڪندين؟ نه سي رعايت ڪهڙي ڪندس. ڇو؟ اسان پنهنجن کي رعايت ڪونه ٿا ڪيون توکي ڪڏهن ڪنداسين سائين. نه ائين ڪندا انهي ۾ وري توهان کي ٿورو هوٽل کان ٻاهر نڪري ٻه رپيا ڏيندس. نه سائين اهو وري ڪم ڪرڻو پوندو وري پنهنجي منهن سان. ڪندا هوندؤ. ڪنداسين. ڪندڙ لڳيندو تڏهن ته هيئن ٿي ويو هئين نه صفا. ها حرام جيستائين پيٽ ۾ نه وڃي ته ماڻهو به ماڻهو نه ٿو لڳي. هر سائين اسان جيستائين حرام نه کائون اسان کي ماني هاضمو نه ڪري. صفا ڪاٺي لڳو پيو آهين تون ته هاضم لڳو پيو آهين پاڻ خود. ماني هاضمو نه ٿي ڪري نه سائين. چڱو آ ڀاء اڄوڪو ٽائيم ته اسان جو ائين ويو هليو. مون چيو ته جي چڱي ماڻهو سان ڳالهائينداسين ته چڱيون ڳالهيون ٿينديون. بس ٿيون ائين هروڀرو خامخواه. خامخواه بس وائي بادي واريون خبرون ڪري ڇڏيائون. هي هوٽل تي ڇا ڪرين؟ هوٽل تي پاڻي ڌاڻي ماڻهن کي پياريندو آهيان. پاڻي؟ پاڻي پاڻي. سبيل وارو؟ سبيل وارو. پوء ان جا پئسا وٺندو آهين؟ نه نه فري ۾ پياريندو آهيان. 500 ڇا جا ٿا ملن؟ 500 ان جا ملن شام جو سيٺ ڏيندو آهي نه وري ٻين کي جيڪو اهي پالش بالش ڪرڻ جا. پالش يا مالش يا؟ پالش پالش مالش. گراهڪ جي سروس ۽ ڌوئڻ ان کي اٿارڻ ويهارڻ ان جا 500 ملندا آهن باقي پاڻي جا نه ملندا آهن. ڏسڻ ۾ ڀلو اچي ٿو. ٻه ٽي رپيا تو تي خرچ ڪبا ته ڪم جي شيء ٿي پوندي. ها سائين خرچ ڪندو ته ڪم وارا آهيون. هو به انسان پئسي کان سوا ته ائين اڌورو. گڏهه داڻي کان سوا نه هلندو. نه هلندو ها. پوء مان به پئسي کان سوا نه هلندس ڪاٿي. صحيح صحيح ٿو چئين صحيح ٿو چئين ها صحيح ٿو چئين ڀاء هائو ڀاء هائو ڀاء. Subscribe to my channel. And also press this bell icon.